Exercice 6, page 156. La figure 9 représente un aimant suspendu au-dessus. Un aimant suspendu, aimant au-dessus, c'est cet aimant, au-dessus d'un cube de fer, cube de fer de masse 0,8 kg. Prendre G égale 10 N par kilogramme. Calcule le poids du cube. L'aimant exerce le coup et force de 2,2 N. Le cube est-il soulevé? Préciser les caractéristiques de la force exercée sur l'aimant sur le cube est représenté là par un vecteur à l'échelle 1 cm pour 2 نيوتن. بداية خليني ارسم الصورة قدامي واكتب المعلومات. لك عندي الماس d'un cube هكتبها. الماس d'un cube égale 0,8 kg. G égale 10 نيوتن par kilogramme. هيدا الكوب وهيدا الأمون وهيدا الدينامومتر. Ok. Partie A. Calcule le poids d'un cube. Le poids d'un cube. Poids de formule P égale M fois J. هيدي en kilogramme. هيدي نيوتن par kilogramme. هيك بدي احفظ الفورمول. هيدي نيوتن. لكن بس اكتب هاي الفورمول بدي اكتبها بهالطريقة. P en newton égale M, c'est la masse en kilogramme fois multiplié par l'accélération de la pesanteur en newton par kilogramme. هيدي ما بتتغير نيوتن par kilogramme بس هيدي ممكن يعطوني اياها بغير الكيلوغرام. دونك انا بدي اعمل كومباريزون بينه وبين الدوني. الماس en kilogramme وهيدي الماس en kilogramme معناتها بقدر احطها بهيدي الفورمول. 0,8 fois 10 égale 8 newton. Donc c'est le poids d'un cube. 8 newton. Le poids d'un cube. هاي البارتي A. Calcule le poids de cube. جبناها. Partie B شو قايل لي؟ L'aimant exerce sur le cube. L'aimant exerce sur le cube une force de 2,2 نيوتن. طيب هيدا الأيمون شو عم بيعمل بالكوب؟ هيدا الكوب اون فير بده يشده لعنده. معناتها الأيمون قلنا شو اسم الفورس تبع الأيمون؟ فورس مانيتيك. كيف بيكون؟ فورس ا ديستانس. كيف بنعمله الريبريزونتاسيون؟ كيف برسمه اذا طلب مني ارسمه؟ الكاركتيرستيك اللي له بوان دابليكاسيون سنتر دو جرافيتي. لكن الامون عامل على الكوب. الامون عامل على الكوب. اوكي هلا هيدي حارسمها لانه هو طالب مني اني ارسمها بس او بالاحرى حاتركها لمره ثانيه للبارتي سي لانه طالب مني ارسمها. لكن شو عم بيقول لي؟ l'aimant exerce sur le cube une force de 2,2 newton. 2,2 newton s'appelle force magnétique. Force magnétique. l'aimant عاملها force magnétique اللي هي force à distance. هدول دغري عرفتها عنها هيك لانه الامون عامله على الكوب معناتها هيدي فورس مانيتيك اللي هي فورس ا ديستانس. لو كوب est-il soulevé؟ لو كوب est-il soulevé؟ هل الامون بيرفع الكوب بيشده لعنده؟ الفورس مانيتيك F égale 2,2 نيوتن plus petit que P égale 8 نيوتن. donc يعني اللي عم تشد على الارض مين البوا؟ البوا هي فورس دو بيزونتور اللي عم تشد على الارض. فورس دو بيزونتور الارض بتعملها على اي كور. انتبهنا ركزوا كتير منيح. البوا شو معناتها بوا؟ فورس دو بيزونتور. فورس دو بيزونتور من هو؟ اكزرسي بار لا تير سور تو لو كور. اللي بيكون عملته الارض على الكور هي الجاذبيه عم تشده نزول. والامون شو عم بيعمل فيها؟ عم بيشدها طلوع. ما قوه الجاذبيه اكبر من قوه الامون. معناتها في الامون ترفعه؟ لا. donc l'aimant ne soulève pas le cube. Ok, partie ici. Préciser les caractéristiques. يعني بدي اكتب caractéristiques de la force exercée par l'aimant sur le cube. Préciser quoi? Les caractéristiques de la force exercée par l'aimant sur le cube. Force exercée par l'aimant sur le cube. Il y a une force magnétique. Caractéristique de la force magnétique.
exercée par l'aimant sur le cube, c'est la force magnétique. شو les caractéristiques? Point d'application. تاني واحد direction. تالت واحد sens. رابع واحد الانتنسيتي. أول شي شو قلنا على الفورس مagnétique؟ فورس à distance. معناتها البوان d'application شو هي؟ centre de gravité du cube. centre de gravité du cube لهيك حيطة. direction قبل ما نكمل est représentée là par un vecteur. شو هي اللي représentée là par un vecteur de l'échelle؟ يعني عايطين الإشال 1 سنتيمتر de نيوتن. بدي ارسمها على المسطرة اكزاكت. طيب الإيمان بيشد الفير لعنده. يعني إذا بدي ارسمها عشوائيا هلا هون الإيمان شو بده يعمل؟ هيدي سنتر دو جرافيتي جي، سنتر دو جرافيتي دو كوب. شو هاي الإيمان بده يشد الكوب لعنده. معناتها كيف بدها تكون الفورس؟ طالعة طلوع. وكمان هاي السونس اللي لها. هلا قد ايه اللونجور اللي لها؟ هلا بنحكي عنه. قد ايه اللونجور اللي لها؟ لانه حتى اللونجور بدنا نبلش من هاي النقطة نوصل لراس السمة بلونجور معروف لانه عايطين الاشال كل 1 سنتيمتر دو نيوتن. هلا بنشوف كيف بدنا نعملها. لكن دابري لا جراف الديريكسيون للاف هيدي الديريكسيون لهالفورس شو عندي اياه؟ فيرتيكال. ديريكسيون فيرتيكال. سونس فير لو هو او سيفون ليمون فير ليمون اللي هي فير لو. الانتنسيتي هو عطيني اياها قد ايه؟ عطيني اياها 2.2 نيوتن. اف ايجال 2.2 نيوتن. طيب انا اذا 1 سنتيمتر 2 نيوتن 2.2 نيوتن كم سنتيمتر؟ برودوي دو مويان ايجال برودوي اكستريم 2.2 فوا 1 ديفيز 2 هيدي هون 2.2 فوا 1 ديفيز 2 ايجال 1.1 سنتيمتر. قد ايه طلع اللونجور؟ لونجور دو فلاش هيدا اللونجور du vecteur. مين الفيكتور؟ الفلاش اللي رسمه. لونجور دو فيكتور معناتها من هيدي البوان لهيدي البوان قد ايه بدها تكون من هون لهون؟ 1.1 سنتيمتر. بس برسمه اكزاكت. طلعوا فيها فيرتيكال فير لو هو او فير ليمون. فيرتيكال فير ليمون.